بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک سو۔ میں ہاں شہزاد گلفراز، تساں اپنا تکی دی فیملی یوٹیوب بجاڑ والا۔ جناب، اج اساں موجود ہاں بجاڑ چ، تے تساں کی اس نی بجاڑ نی ہسٹری دساں، تے نالے ماڑا مین مقصد اے ہے بھئی تساں کی اے گل باں بھئی بجاڑ نا نام ہے بجاڑ والا، اس یوٹیوب نا کیوں رکھیا ہوا ہے۔ تے اچھو جلنے آں تساں کی بجاڑ نیاں کچھ تلخ یاداں وی ہیں ساڑے اتھے جیہڑے ساڑے نال گزریاں ن، کچھ مٹھیاں یاداں وی ہیں، کیونکہ اتھے اساں دی جوانی گزاری ہے۔ کیونکہ اے بجاڑ بہت ہی سوہنا گراں سی، تقریباً 400 گھر سی، تے اے ڈیم نے دندے سی، اے ڈیم نے نظر ہویا ہوا ہے۔ تے اس وچ اساں مال مویشی یا جو کچھ رکھیا سی، اساں اتھے زندگی کیسی سی، او تساں کی دسنے آں۔ جی بالکل جی، ہن اساں پہنچی ہیں قبرستان، تے اچھو جلنے تساں قبرستان دسنے۔ ساڑے دو قبرستان سن اس گراں نے، کیونکہ وہ بہت بڑا گراں سی، تے اچھو تساں قبرستان نے اندر جلنے ہاں۔ پھر اگے جلی کے تساں کی دوا بنا قبرستان بھی دسنے ہاں۔ اے چھوٹا سا، چھوٹا قبرستان سی۔ تے اے کیمرہ مارو جی، اتھے ساڑیاں کئی یاداں جڑی ہیں، ساڑے بڑے وڈیرے اتھے دفن ہیں۔ تے اے اساں کی بڑی تکلیف ہے، اے ڈیم نی نظر ہویا، ساڑا بہت پیارا گراں سی۔ لوگ تاں آنے جی معاوضے گھندے نے، لیکن جیڑیاں اتھے دیاں موجاں سن نا، او اساں کی سٹی چ بھی نہیں ہے۔ تے معاوضے کیا دتے نے، الٹا تکلیفاں ہی دتیاں نے۔ جیڑا ڈیم چوں پٹیا نے، عید بھی ایسی نال، تے اساں سامان چانے ساں پے، او اساں لمحے کدے نہ بھلی سکنے، کیونکہ میں اتھے اس گراں چ پیدا ہویا ہواں، میں 24 سال اپنے گزارے اتھے۔ اچھا، جلنے آں تساں کی اگلا قبرستان بھی دسنے آں۔ تے ایک ساڑے بابا نے، بابا حاجی نذیر صاحب، انہاں نے کوئی اتھے گیرے شہر چ رہی گئے نے، باقی تے لوکاں سارا مکان پٹی کھڑے نے۔ کھوہ شوہ ہیں جیڑیاں تھوڑیاں تلخ یاداں، او تساں دسنے آں۔ ہاں جی، ہن اساں موجود ہاں، ساڑا بڑا قبرستان ہے، تے تسیں اس نے اندر جلنے آں، کیونکہ اتھے بھی ساڑیاں بہوں ساریاں یاداں نے، ساڑے بڑے وڈیرے اتھے دفن ہیں۔ اے کیمرہ مارو جی قبرستان پر۔ اے ساڑا سب تو بڑا قبرستان سی، کیونکہ ساڑا بہت بڑا گراں سی بجاڑ۔ اتھے دربار بھی موجود ہے، جتھے اس نا عرس ہونا ہے تریے مہینے نی 10 تاریخ۔ تکو قبرستان ساڑا کتنا پیارا قبرستان سی، اے ڈیم نی نظر ہویا۔ اے پانی او جتھے دیاں کوٹھیاں، اگر کیمرہ مین ماڑا دسی سکنا، او کوٹھیاں اتھے دیاں پانی اے جانا ہے۔ اس ڈیم نے اساں دو واری قربانی دتی ہے بھئی اے پانی ساڑا جڑا ڈیم، منگلا ڈیم جڑا بنتا، اساں دو واری اے اساں قربانی دے ہی رہے ہاں۔ تے اس گلا نی اساں بڑی تکلیف ہے۔ تے جناب ہن تساں کی دسنے آں کھوہ، اے سب تو ساڑے بجاڑا نا پرانا کھوہ اک اے ہے، اک اگے دو وی ہن، او وی تساں دسنے آں۔ تے کیمرہ حوالو جی جناب، کھوہ ہے پر۔ اے ساڑے بابا ہونے سے، بابا نیک، انہاں اے کھوہ بنایا سی، سب تو پرانا کھوہ اے ہے ساڑا۔ اچھا، جلنے آں، تساں کی اگے وی مزید دسنے آں۔ ہاں جی، ماڑے نال ہیں بھائی شفیق کالا صاحب، انہاں کی تساں بہت بہتر جاننے سو۔ بھائی شفیق ہوراں اتھے ہمیشہ ڈنگر ہی رکھی رکھے نے۔ تے بھائی شفیق، ہن اساں سٹی چ گئے ہاں تے اساں کیا مطلب کہ سہولتاں لبھیاں یا اتھے صحیح ساں یا اتھے صحیح ساں؟ کوئی سہولتاں نہیں، اتھے ٹھیک ساں۔ تے ہن تساں اجے وی ڈنگر ہی رکھے نے؟ مال مویشی، ہور کیا جی۔ تے اتھے اساں نہ ہن ڈنگر رکھی سکنے آں، نہ کچھ۔ کوئی شے نہیں۔ تے اتھے اساں کی موجاں سن۔ جی، جی۔ تے ہن وی تساں جے ڈنگر رکھے نے؟ ڈنگر بے شمار جی۔ ہاں، نیک ہوراں ڈیرا شیرا وی رکھے آ، تے او وی تساں کدے وزٹ کراساں جلی کے۔ تے بھائی شفیق آخنے نے بھائی اتھے اساں ٹھیک ساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بالکل جی، اے ماڑے پاپا نے، پاپا شبیر، بہت بڑی شخصیت نے۔ انہاں ڈیرا شیرا رکھے آ، مال مویشی رکھے آ، تے او تساں کی دسنے آں۔ تے اے وی بجاڑاں نے، تے اے تھوڑے بجاڑاں چ پٹن ہوئے نے، تے انہاں جے اپنا کلچر رکھیا، تے او تساں کی دسنے آں، داند شاند وی رکھے نے، اچھو تساں کی دسنے آں۔ جی بالکل، تے ہن تساں میں دسنا، اے ساڑے بجاڑاں نا بابے غالب صاحب نا باغ سی، اللہ انہاں کی جنت نصیب کرے۔ انہاں بڑی محنت نال باغ لایا سی، تے انہاں نے جڑے بیٹے نے، انہاں وی بڑی محنت کری کے اپنے بزرگاں نی نشانی بچائی ہے۔ بھرائی شرائی بائی کے مزید اس کی اچا کیتا نے، اپنے بزرگاں نی نشانی ٹکی رہے۔ اے نال انہاں نی کوٹھی ہے۔ تے باقی باغ تے ڈوبی گئے، انہاں اے اپنے بزرگاں نی نشانی بچائی کے رکھی ہے، اس کی بڑی بھرائی کری کے تے اس کی مزید اچا کیتا نے، ڈیم نا پانی اس نے اندر نہ جائے۔ ہاں جی جناب، اج نی ویڈیو تساں تکی ہے، اے بھیناں بھراواں نی فرمائش سی انگلینڈ توں، وی اپنے بجاڑ کی پروموٹ کریا تے تساں کی دسیا، تے مزید ویڈیو تساں کسے پسند آئی ہوسی، انگلینڈ والے بھین بھرا ضرور لائک شیئر کریا ہے تے میکی سپورٹ کریا ہے۔ جس طرح ہن اے شام ڈھلی رہی ہے، کیمرہ مارو جی، ہن اساں کی اس طرح دیو اجازت، ہن مزید کسے چنگی ویڈیو نال ملساں تساں کی۔ والسلام۔